ميرپور ماٿيلو مان خبر ڏيندا هلون ته پاڪستان زنده باد پاڪ فوج سان يڪجهتي rally assistant commissioner Mirpur Mathelo Rana doctor Haseeb جي اڳواڻي ۾ ڊي سي آفيس ۾ ڪڍي وئي. ريلي ۾ ڊي او تعليم ذڪريا دوندو، مختيارڪار روينيو جميل کوسو، ٽي او تعليم شڪور سومرو سميت ڪيترن ئي ماڻهن شرڪت ڪئي. ريلي ۾ پاڪستان جي سلامتي ۽ پاڪ فوج سان قوم شانه بشانه بيٺل رهڻ جو عزم ڪيو. افغانستان پاران بزدلانه حملي جي سخت مذمت ڪئي وئي. ناظرين ميرپور ماٿيلو ۾ پاڪستان زنده باد پاڪ فوج سان يڪجهتي rally assistant commissioner Mirpur Mathelo doctor Rana Haseeb جي اڳواڻي ۾ ڊي سي آفيس ۾ ڪڍي وئي.